أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واو بيش و، جيم واو بيش جو، هادو بيش هن، وجوه، همزة زبر أ، فا ياسر في، ميم دو سير من، أفي من، همزة زبر أ، لام ياسر لي، ميم دو سير من، ألي من، با زبر ب، صاد ياسر صي، را دو زبر ون، بصيرا، خا زبر خو، با ياسر بي، را دو زبر ون، خبيرا، خبيرا، را زبر را، حا ياسر حي، قاف دو سير طن، رحيق، شين زبر ش، ها ياسر هي، دال دو بيش دن، شهيد، عين زبر ع، ظا ياسر ضي، ميم دو سير من، عظيم، عظيم، قاف سبق، را ياسر ري، با دو سبق بن، قريبا، كاف سبق ك، را ياسر دي، ميم دو سير من، كريم، ميم سبق ما، جيم ياسر جي، دال دو بيش دن، مجيد، ميم ضم ميم بيش مو، حا ياسر حي، طا دو بيش طن، محيط، نون سبقنا، عين ياسر عي، ميم دو سير من، نعيم، يا سبق يا، تا ياسر تي، يتيم، ميم دو سبق من، يتيما، يا سبق يا، سين ياسر سي، را دو سبق ون، يسيرا، را بيش رو، واو يا سبق واي، واي، دال دو سبق دن، رويدا، قاف بيش قو، را يا سبق واي، شين دو سير بشين، قريش، قريش، عين ياسر عي، شين سبق ش، تا دو سير تن، عيشة، ميم واو سبق ماو، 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 همزة الٹا پیش او، دال سبق د، تا دو پیش تن، موعودة، ميم واو سبق ماو، ماو، ضاد واو بيش ضو،
عين سبع تا دو پیش تن موضوعة موضوعة ميم سبع ما واو ألف سبع و زايا كس زايا سير زي نون پیش نو هام الٹا پیش موازينه موازينه يا واو سبع ياو ميم سبع ما همزة سير إي ذال دو سير ذين يومئذ